تاں او غریب ہے، ایندی موت دی اطلاع ایندی بھیݨ کوں اوندے مرتجز نامی گھوڑے ونڄ ݙتی ہے۔ سئیݨ کوں اطلاع ݙیوݨ والا کوئی مرد کائنا ہا۔ کیا بات ہے۔ بھائی ہوری فرمیندے پن کہ چہلم تاں ہوندے 40 ݙینہہ دے بعد، حسین دنیا دا او غریب ہے جیندی بھیݨ سال دے بعد چہلم آن کیتے۔ جیندی بھیݨ، بسم اللہ۔ ہیں سئیں، چہلم اگر رسول دا ہی تھئے تاں ٹائم تے تھئے، سئیݨ زہرا دا ہی تاں ٹائم تے تھئے، علی لجپال دا ہی ٹائم تے چہلم تھئے نا، حسن دا ہی 40ویں ݙینہہ تھئے، لیکن غریب دا جو چہلم نہیں تھیا۔ تے آکھیس، اماں دی ڄائی میݙا چہلم تاں نہ تھیا، ہر کہیں the time تے۔ بی بی آہدی ہے، میں ٹائم تے تاں چہلم نہیں کر سڳدی، پر تیݙے چہلم واسطے میں شام تائیں ٻدھے ہوئے ہتھیں نال دعا ویندی منگدی ہاں، میکوں کہیں چہلم نہیں کرݨ ݙتا، اللہ حسین بھرا ہک قوم پیدا کریسے۔ واہ واہ، تیݙا ہر سال مٹی تے ٻہہ تے چہلم کریسن، اے بھیݨ دا وعدہ ہی۔ جے تئیں سجھ ابھردا تے ݙینہہ لہندا رہ ویسے، تیݙا چہلم میݙے نوکر ہر سال کریسن۔ تیݙے چہلم تے جݙاں میݙے نوکر آسن، کلہے نہ ہوسن، بھیݨیں نال گھن آسن، دھیاں نال گھن آسن۔ اے علی دی دھی دی دعا دی مجلس ہے۔ علی دی، سئیݨ دی، علی لجپال دی پاک بیٹی دی دعا دی مجلس ہے کہ اور توں اگر چہلم اچ آیا ٻیٹھا ہیں، تاں اتھوں معلوم تھیا کہ توں وی اوں سئیݨ دی دعا نال دنیا اچ آئیں کہ میݙی سئیݨ آکھیے، میݙا اللہ، ایسی قوم ہک پیدا کر جیڑھے میݙے بھرا دے قل ہی کرن، چہلم ہی کرن۔ میݙے سامݨے ایسے بزرگ عزادار چہرے ٻیٹھے ہوسن جنہیں اپݨے ماء پیو دا چہلم ہک دفعہ کیتے، لیکن حسین دا چہلم اوہی کریندے پن، ہر سال انہیں دے پیو ݙاݙے کیتے اور انشاءاللہ ساݙیاں نسلاں ہی کریسن۔ حسین لجپال دا چہلم ساݙیاں نسلاں وی کریسن، چونکہ اے سئیݨ دی دعا ہے، سئیݨ دی دعا ہے۔ کائنات اچ کتھائیں فوت، اور دنیا اچ ہک بندہ وی کہیں دا ماریا ونڄے نا، اونکوں مکاݨ ݙیوݨ دی خاطر سینکڑاں بندے آ ویندن، لیکن تاریخ کربلا دا اے او غریب ہے کہ لاشاں 71 ہن تے ادھ اچ کلہے ٻیٹھا روندا ہا۔ لاشاں 71 ہن، 71 لاشیں دے ادھ اچ کلہا ٻیٹھا روندے۔ چلو، میں چند عزاداریں دے چہرے ݙیکھ کے میں آکھاں چا کہ کلہا روندا ہی ٻیٹھا ہا تے زخمی انگلیاں دے اتے شام دے پندھ ہی ڳݨدا ٻیٹھا ہا۔ روندا ہی ٻیٹھے، بسم اللہ، روندا ہی ٻیٹھے تے زخمی انگلیاں دے اتے شام دے پندھ ہی ڳݨدا ٻیٹھے۔ یا حسین لجپال دے کنڈ پچھوں کوئی شخصیت آئی ہے، جئیں پیر حسین دے مونڈھے تے ہتھ رکھیے، آوݨ والی شخصیت نے، اور ہتھ اچ اتنی ٹھنڈک ہئی، ترائے ݙینہاں دا تسا جگر بتول دے پتر دا لحظے واسطے ٹھر ڳئے۔ مٹی تے ٻہہ تے میݙے مولا پچھاں توں جو ݙٹھے نا، سئیݨ زینب دی طرفوں ہک قاصد آیا کھڑا ہا۔ قاصد مرد نہ ہاوے، قاصد مستور ہئی۔ اڄ اوندا ناں نم چاندا، اوندی نشانی ݙیندا۔ او سئیݨ قاصد بݨ تے آئی ہے، جئیں سیدیں کوں وسدا ہی ݙٹھے تے اجڑدا ہی ݙٹھے۔ سیدو، میں ݙوجھی نشانی ݙیواں چا، او سئیݨ قاصد بݨ تے آئی ہے، جئیں تہاݙے پیر حسین کوں نانے دے مونڈھے تے ݙٹھے، خولی دے نیزے تے ݙٹھے۔ چلو اڳلا جملہ سݨاواں چا، او سئیݨ قاصد بݨ تے آئی ہے، جیڑھی 10ویں دی رات بی بی زینب دے خیمے چ نو دفعہ ڳئی ہے۔ اے ویندی ہئی، سئیݨ تلیاں ٹیک تے اٹھی کھڑدی ہئی، آہدی ہئی، اماں آ ڳئی ہیں۔ سئیݨ زینب جوں ہی اماں سݙے ہا نا، اے چادر لہا تے بی بی دے قدماں تے سٹ تے آہدی ہئی، میں تاں تیݙے در دی ٻانھی ہاں، توں تاں بتول دی دھی ہیں۔ بی بی رو تے آہدی ہئی، جیویں میݙی زہرا ماء ہے، اماں اونویں میݙی توں ماء ہیں۔ سچ پچھدی ہئیں تاں اماں میݙی سوکھے ویلھے دی ماء ہے تے توں میݙے اوکھے ویلھے دی ماء ہے۔ او میݙی مدینے دے شہر اچ ماء ہے، توں شام دے بازار اچ میݙی ماء ہے۔ سئیݨ دی عظمت ݙسی بھائی جان، کیا بات ہے۔ سئیݨ دے پردے دا نام فضہ ہے۔ آواز آندی ہے، اماں کیویں آئی ہیں؟ میݙے مولا حسین پچھے۔ حسین، قاصد بݨ تے آئی ہاں۔ کئیں بھیڄے؟ تیݙی بھیݨ۔ میݙی بھیݨ میݙو کیا پیغام بھیڄے؟ پیغام سݨسو۔ مٹی تے ٻہہ تے آہدی ہے، بھیݨ پئی آہدی ہے، اگر اکبر دے بعد ٹر سڳدا ہوویں تاں میکوں مل ونڄ۔ اگر اکبر دے بعد ٹر سڳدا ہوویں۔ میݙے مرشد حسین نے آکھیا، اماں توں ڄل میݙی بھیݨ کوں آکھ، تیکوں تسا تے زخمی بھرا ملݨ آندا پئے۔ حسین لجپال جݙاں بھیݨ دے خیمے ݙے ٹریے، رستے دے وچ چار جنازے پئے ہن۔ مولا ٹردا ڳئے، ہک ہک لفظ آہدا ڳئے۔ سید 21 قدم ٹریے، ہک لاش پئی ہئی، کمر نپ تے آہدے، رت میݙی ہئی، ٹر توں ڳئیں۔ ݙوجھی لاش تے ونڄ کھڑے، آواز آندی ہے، تیݙے ٹر ونڄݨ اچ میݙے ݙو نقصان ہن۔ تریجھی لاش تے ڳئے، آواز آندی ہے، اڄاں تاں ماء تیݙیاں منتاں ہی نہ لاتھیاں ہن۔ توں تاں ٻولی نہ ہاویں ٻول سڳدا، جݙاں گھروں تیکوں چا تے ٹریا ہم، توں 18 ݙینہیں دا ہاویں۔ وت میݙا مولا اڳاں تے ٹرے نا، ہک ایسی لاش ہئی جیڑھی خیام توں دور پئی ہئی۔ سئیݨ عالیہ کوں کنڈ کر تے میݙا پیر حسین جݙاں اوں لاش تے ڳئے، ٹردیاں ڳالھ نس کیتی، میݙا مولا ٻہہ ڳئے۔ ولا اوندا سر چا تے زخمی جھولی اچ رکھیس۔ ولا نانے دی عبا دے نال اوں شہید دے چہرے کوں چمکائس، جیویں چوݙی دا چن ہووے نا۔ راوی آہدے، میں جو مڑ تے ݙٹھے، تغرقان دموعہ، حسین رو رو تے ٻیٹھا آہدا، ناراض نہ تھیویں، خط لکھاں نہ ہا اگر بھیݨ نہ آہدی تاں۔ اے نہ سمجھیں سعید بھرا، امام غافل نہیں ہوندے۔ تیݙی شادی دا ہی پتہ ہا، تیݙی ٻڈھڑی ماء دا ہی پتہ ہا، تیݙی بھیݨیں دا ہی پتہ ہا۔ خط لکھیا میں ایں وجہ توں ہے، متاں تیݙے آوݨ اچ میݙی بھیݨ دا برقع بچدا ہی ہووے۔ بسم اللہ، متاں تیݙے آوݨ اچ میݙی بھیݨ دا برقع بچدا ہی ہووے۔ میݙا مولا چار لاشیں توں تھی کے جݙاں بھیݨ دے خیمے اچ پہنچے نا، زندگی اچ پہلی مرتبہ میݙی سئیݨ ݙٹھے، حسین دے سینے تے 4000 زخم۔ پتہ ہی وے، اگر کوئی بندہ کہیں زخمی کوں ݙیکھے نا، زخمی توڑے اݨ سونہاں تے ناواقف ہی ہووے، بندے آہدن، یار کوئی گھر نیڑے ہووے تاں پاݨی بھرو۔ زخمی کوں پاݨی دی لوڑ ہوندی ہے۔ میݙی مرشد زادی زخمی بھرا ݙیکھ تے آہدی، اماں فضہ پاݨی تاں کائنی، ٻلہاؤں تاں سہی۔ اماں فضہ پاݨی تاں کائنی۔ اچھا چلو رو پئے وے نا، چونکہ شہادت کھڑا پڑھداں تاں لفظ آکھاں چا۔ بھیݨ چاہندی ہئی بھرا میݙا مٹی تے نہ ٻہے، تے اے وی پتہ ہس جو کرسی تے نی ٻہندا۔ میݙی سئیݨ حسین دے ٻہݨ توں پہلے اپݨے سر دی چادر لہائی ہے، مٹی تے وچھا تے آہدی ہے، ٻہہ، تیݙا اکبر مر ڳئے، تیکوں پرچایا کہیں نی۔ ٻہہ تے، بسم اللہ، کیا بات ہے، میں نوکر ہاں، آواز آندی ہے، ٻہہ، تیݙے اکبر دے ارمان ہن۔ سید رو تے آہدے، میکوں اکبر دی مکاݨ ݙیندی ہیں، تیݙے آوݨ تے محمد دے ارمان ہن۔ تیݙے آوݨ تے محمد دے ارمان ہن۔ میکوں کیوں سݙی؟ بی بی آہدی ہے، جنگ ݙکھا۔ زخمی بھرا کوں تسی بھیݨ آہدی ہے، میکوں جنگ ݙکھا۔ میݙے آقا، ہا، حملہ ݙکھا۔ میݙے مرشد فرمایا، ائتینی بثوب عتیق، جنگ ݙیہدیں تاں کپڑے پراݨے چا ݙے۔ جنگ ݙیہدیں تاں کپڑے، میݙا مولا پراݨے کپڑے پا تے جݙاں بھیݨ دے خیمے چ آئے نا، میݙے مولا نے پہلے قمیص ایں پاسوں پھاڑی ہے۔ وت ایں پاسوں میݙے مولا نے شکستہ کیتی، وت میݙے مولا نے قمیص کوں ایں شکستہ کیتے۔ روایت تاں میں پڑھی ہے، ہݨ میں تھوڑا سمجھاواں چا جو نکے نکے ٻال ہی سمجھ ونڄن۔ جیڑھے ویلے میݙا مولا قمیص پھڑیندا ہئی نا، سئیݨ عالیہ ٹردی ہئی جو میں بھرا کوں روکاں۔ بی بی فضہ سئیݨ زینب کوں آہدی ہئی، چلو پھڑیندے تاں پھاڑݨ ݙے، چلو کپڑے شکستہ کریندے تاں۔ جیڑھے ویلے کپڑے میݙا مولا ناقابل استعمال بݨا کھڑے نا، اوں ویلے سئیݨ بھرا ݙے کنڈ کر تے آکھے، اماں فضہ، میکوں امید ہے جو زخمی حالت اچ میکوں ملݨ آئے، میں روکاں ہا تاں میݙی ایہی من ونڄے ہا، کپڑے نہ پھاڑے ہا۔ اماں میں رکیندی ہم، لیکن تئیں میݙے بھرا دے کپڑے شکستہ کیوں کرا ݙتے ہن؟ رو تے آہدی ہے، ٻچڑی کوشش کھڑی کریندی ہاں، متاں کوئی غریب سمجھ تے نہ ماریس۔ بسم اللہ، میں آہدی ہاں کپڑے پھاڑ تے ونڄݨ ݙے، متاں کوئی آکھے یار اے تاں کوئی غریب آیا ودے۔ سلامت رہو، وسدے رہو۔ لفظ لفظ مصائب دے سمندر دے قریب ہے۔ پراݨا لباس پاتس، پیو دی تلوار چاتی اس، سڄے کھٻے ݙٹھس۔ سڄے کھٻے، پہلے سڄے کھٻے ݙیکھے ہا، یا اکبر آ ویندا ہا، یا قاسم آ ویندا ہا۔ بلکہ میں تاں اتنے تائیں تاریخ وچ پڑھے کہ میݙا مولا حسین خیمے وچوں ٻاہر نکل کے نا، جیڑھے ویلے میݙے مولا کوں مرتجز دی ضرورت ہئی، سڄے ݙٹھے کھٻے، پورا باغ اجڑیا پیا ہس نا، اور فرمائس، أین أین عباس؟ غازی توں کتھیں؟ میں ٹردا ہم توں گھوڑا گھن آندا ہاویں۔ أین أین اکبر؟ اکبر تیݙا چاچا نہ ہووے ہا، گھوڑا توں تیار کر آندا ہاویں۔ أین أین حبیب ابن مظاہر؟ حبیب بھرا توں کتھیں؟ توں میݙے نال رل کھیݙدا ہاویں۔ میݙے مولا نے، پتہ ہی وے، تاریخ اچ ملدے کہ میݙے مولا نے ہک ہک سنگتی کوں نو نو سݙ مارے، ہک ہک سنگتی کوں نو نو سݙ مارے۔ جیڑھے ویلے مقتل اچوں کوئی جواب نہیں آیا، بھیݨ دے خیمے دے دروازے تے کھڑ تے منہ مدینے ݙے کر تے آہدے، نانا، آ ݙیکھ، غریب ایویں ہوندے نی۔ نانا، اے میݙے اوہے سنگتی ہن، میں ہک دفعہ سݙ مریندا ہم، میکوں نو دفعہ جی آہدے ہن۔ نانا، آ ݙیکھ، اڄ اتنا غریب تھی ڳیائیں، میں نو نو ہکلاں مریندا، میکوں جواب کوئی نہیں ݙیندا۔ نانا، غازی وی میکوں جواب نہیں ݙیندا، اکبر وی میکوں جواب نہیں ݙیندا۔ کیا بات ہے، سلامت رہو، وسدے رہو۔ میݙا مولا پیو دی تلوار چا تے سڄے کھٻے ݙٹھے، سڄے کھٻے ݙٹھے۔ اگر تساں اطمینان نال مجلس سݨو نا، تاں میں ہک گزارش کراں چا کہ حسین لجپال دے قتل دے موقع دے ݙو گواہ ہن۔ ہک او ہے جیڑھا حسین کوں چاہندا ہا، ٻئی او ہے جیں کوں حسین چاہندا ہا۔ اگر اطمینان نال ٻہو نا، ایویں سمجھو 12ویں دی عدالت وچ اڄ میں حسین دا مقدمہ پیش کرینداں۔ مرتجز گواہ ہے، آکھو تاں میں گواہ کوں سݙاں چا۔ آکھو تاں 12ویں دی عدالت وچ میں گواہ کوں سݙاں چا۔ 1400 سال دے بعد تک اے ہر شیعہ سنی بھرا ݙیکھ گھنے، اے مرتجز جݙاں ڳیا ہا، بتول دا پتر چا تے ڳیا ہا۔ 1400 سال دے بعد اگر خیمہ حسینی والے پاسے ولیا ہا تاں زین ڈھلی ہوئی ہئی۔ تساں بھائی مرتجز یعنی شبیہ اگر ہے تاں ہے پئی، تاں تساں گھن آؤ جو میں حسین دی جنگ گواہ دے سامݨے پڑھݨ چاہنداں۔ حسین لجپال دی جنگ، چونکہ حسین مولا دے قتل دے ݙو گواہ ہن۔ میں پہلے عرض کیتے، اڄ 1400 سال دے بعد میں ݙیہداں، میں مرتجز دی شبیہ جو منگائی ہے، میں ݙیہداں او کیڑھے رنگ اچ، کیڑھے رنگ اچ عزادار، سادات اور مومنین گھن آندن۔ اڄ 1400 سال دے بعد میں شبیہ منگائی ہے، اوندا انداز آوݨ دا ݙیکھ تے وت تہاکوں میں او رنگ ݙسیساں کہ اڄ اے مرتجز کیویں آئے اور اوں ویلے کیویں آیا ہا۔ اڄ میݙے خیال اچ کوئی سید ہوسے، حسین دا عزادار ہوسے، اوندے نال کوئی ݙو چار نوکر ہوسن، جیڑھے گھوڑا گھن تے آسن۔ جے سچ پچھدے وے تاں اڄ حسین وسدا پئے۔ اڄ اوندے نوکر وی ہن، اڄ اوندیاں کنیزاں مکاݨ دی خاطر ہی آیاں ہویاں ہن جو اڄ مرتجز کوں گھن آوݨ والے ہن۔ میں قسم چا تے آکھ سڳداں، بزرگ پڑھدے ہن، 10 محرم دی ڈھلدی دیگر کوں جݙاں حسین کوں گھوڑا چاہیدا ہا، نہ اکبر ہا، نہ قاسم ہا تے نہ عون و محمد ہا۔ 120 مستور جو ماتم کیتے، حسین مڑ تے جو ݙٹھے، مرتجز دی واڳ غازی دی سکی بھیݨ پکڑی آندی ہئی۔ جیڑھی ݙوجھے ہتھ نال ماتم کر تے آہدی ہے، چڑھ آ، او تیݙیاں سکاں بھیݨیں ہن، میں تیݙی ٻانھی ہاں۔ اساں تہاݙے نوکر، واہ واہ، تہاݙے کنیز دیاں دھیاں ہیں۔ جلدی چڑھ آ، کلہا نئیں، ٻاہروں نبی آئے کھڑے نی۔ گھوڑے تے چڑھ آ، نالے بھیݨ توں پیغام سݨ، غازی سلام ݙیندا ہاوی۔ غازی اے او موقع دا گواہ ہے، جیں کوں میں حسین دی جنگ ویلے سݙیے۔ اتھاؤں ٻہہ تے زیارت کر سڳدے وے، یا ایں جاہ تے گھن آؤ۔ میں پیر سئیں مرتجز ایں وجہ توں منگائے، اگر لتھا ہیں توں ہے نا، تے چڑھیا ہی تاں ہے۔ میں چاہندا حسین لجپال ایندے اتے چڑھ تے جنگ کیتی ہے۔ تے 1400 سال دے بعد میں آہدا پیاں حسین دے قتل دے موقع دا گواہ آ ڳئے۔ گواہ آ ڳئے۔ بھیݨ دے حکم کوں من تے جݙاں میݙا مولا مرتجز دی کنڈ تے ٻہہ تے میݙے پیر امیر نے، جݙاں میݙے پیر حسین نے پیو دے رنگ اچ حملے کیتے نا، مرتجز کوں اساں کیوں چمدے ہیں؟ ݙیکھو نا، نکے نکے ٻال وی مرتجز دی استقبال دی خاطر اٹھین، خواتین وی اٹھین۔ میں لفظ آکھݨ چاہنداں، تساں زیارت کر تے ٻہہ ویسو، میں حسین دی جنگ تہاکوں سݨاوݨ چاہنداں، حسین مولا دی جنگ سݨاوݨ چاہنداں۔ مرتجز نامی گھوڑا، ایندے اتے پیر حسین سوار تھئے۔ تھوڑا جیہا اڳاں گھن ونڄو سئیں، جتھ اطمینان نال کھڑ ونڄے۔ میݙا پیر حسین گھوڑے دی کنڈ تے ٻہہ کے حملے کیتن۔ حسین لجپال دی میں کہ قتل دا اے پہلا گواہ ہے، جیکوں حسین لجپال آکھیا ہا، مرتجز تیݙی وفا میکوں ایݙی پسند آئی ہے، میݙے نوکر جتھ میݙی شہادت پڑھویسن نا، شہادت میݙی پڑھیجݨی ہے، شبیہ تیݙی آ ونڄݨی ہے۔ جݙاں مرتجز دی شبیہ آ ونڄے، ایویں سمجھو حسین جیڑھا وعدہ کیتا ہا، اڄ پورا تھی ڳئے۔ حسین جیڑھا وعدہ کیتا ہا نا، او پورا تھی ڳئے۔ تیݙی ہنجھ ہی نی رکی، تیݙی کوک نی پئی مکدی، ہر عزادار ماتم ہی کریندا ٻیٹھے۔ میں حسین لجپال دی جنگ سݨاوݨ چاہنداں۔ ترائے حملے میمنہ تے کیتن، ترائے حملے میسرہ تے کیتن، ترائے حملے قلب لشکر تے کیتن۔ اساکوں لوگ آہدن، یار، ہے تاں جانور، تساں کیوں ایندا احترام کریندے وے؟ اڄ آؤ تہاکوں میں ݙساں بھائیو کہ اے جانور نئیں، جانور او 9 لکھ ہا۔ جیڑھا حسین کوں مریندا ودا ہا، جانور او 9 لکھ ہا۔ اے جانور نئیں۔ آ تیکوں ایندی وفا ݙساں تے ول تیکوں پتہ لڳے اساں اینکوں چمدے کیوں ہیں۔ جیڑھے ویلے میݙے پیر حسین نے قبلہ حملے کیتے نا، ایہو مرتجز نامی گھوڑا، ایندے اتے تہاݙا ݙاݙا حسین ٻیٹھا ہا۔ مرتجز بھڄدا اڳی تے ہا، ݙیہدا حسین ݙو ہا، ٹردا اڳاں تے ہا، ݙیہدا حسین ݙو ہا۔ بتول دے پتر اپݨا زخمی ہتھ ایندے متھے تے پھیرے۔ میݙے آقا فرمائے، مرتجز میں ݙے نہ ݙیکھ، میں کنے پاݨی کائنی۔ آہدے پاݨی نہ ݙے۔ سید آہدے میݙے کول جو وی کائنی۔ آہدے پاݨی نہ ݙے تے جو وی نہ ݙے۔ میݙے آقا فرمائے ول ݙیہدا کیوں ہیں؟ آہدے ماء دے خالی ولݨ دا واسطہ ہی، میکوں پاݨی نہ پلا، میݙی لغام ڈھلی کر، میں انہیں کنوں پچھاں انہیں اکبر کوں برچھی کیویں ماری ہے؟ میں انہیں کنوں پچھاں ایندے وچ غازی دا قاتل ودے۔ جݙاں چھیویں مہینے دا توں ٻال چا ڳئیں، میں ݙیہدا کھڑا ہم، اصغر پاݨی منگے، بے غیرت ترائے پھلا تیر مارے۔ اللہ ڄاݨے خیمے ماء ہئی یا بھیݨ، قرآن ٻاہر آئے، آہدی اے جھل جھل مار، اپݨا تیر وی ݙیکھ، اڄڑی دا صغیر وی ݙیکھ۔ یار حسین دی بھیݨ دے اے حسرت دی مجلس ہے۔ اڄ توں کلہا چہلم نہ پیا کریندا، اڄ حسین دی کربلا اچ حسین دا چہلم جاری ہے۔ بسم اللہ، اڄ ایں دھرتی کوں کربلا سمجھ تے مجلس سݨو کہ حسین لجپال دا چہلم ہے۔ 20 دی رات آ ڳئی ہے، 19، 20، کیا بات ہے بھائی جان، مجلس تساں مکمل کر ݙتی ہے۔ اڄ میں او جملہ پڑھݨ چاہنداں جیڑھا ہر جاہ تے نہیں پڑھیا ویندا۔ لجپال حسین ترائے حملے میمنہ تے کیتن، ترائے میسرہ تے کیتن، ترائے قلب لشکر تے کیتن۔ جیڑھا میݙے پیر علی نے، میݙے پیر حسین نے آخری حملہ کیتے، ایویں رکاباں تے زور ݙتس، اے ایویں میݙا مولا، اے ایویں رکاباں تے زور ݙے تے زین مرتجز تے اٹھی کھڑے، پیو دی تلوار میݙے مولا نے ہوا اچ گھمائی ہے، ہوا اچ جو گھمائی ہے، آواز اتنی اچی، 3، 3 میل دے ٻیٹھے پرندے آشیانے چھوڑ ڳئے۔ معلوم ایویں تھیندا ہا، بتول دا پتر چھڑیندا کہیں کوں کائنی۔ لوگ دریا ݙے دوڑین، لوگ دریا ݙے دوڑین۔ میݙے پیر حسین نے ہکل مار تے آکھے، کھڑ تے لڑو، تساں کوئی میݙا تھوڑا نقصان کیتے؟ تساں میݙا اکبر ماریے، تساں میݙے پتر مارین، تساں میݙے بھرا مارین، تساں میݙے مہمان مارین۔ غازی میں نہ کراں، غازی لجپال کوں گواہ بݨا تے ہک جملہ پڑھاں چا۔ مرتجز دی کنڈ تے حسین مولا ایں گھوڑے دے اتے لڑدا، لڑدا، لڑدا نہر علقمہ دے لمے پاسوں اڄاں 121 قدم دور ایہو گھوڑا ٹردا ویندا ہا، یا مرتجز دے سامھے ہک لاش اٹھی ہے جیندے بازو ݙوہیں کٹے ہوئے ہن۔ ہکل مار تے آہدے، جنگ کرݨی ہاوی تاں میکوں کیوں مرایا ای؟ میں اجازت جنگ دی منگدا ہم۔ آہدا ہاویں غازی میں لڑنا نہیں، میݙیاں بھیݨیں نال ہن۔ ہݨ بھیݨ ای خیمے کھڑی ہئی۔ بسم اللہ، مولا سلامت رکھے۔ کھلی جاہ تے گھن ونڄو۔ بھائی جان، مقصد ایہو ہا کہ مرتجز دی زیارت ہو ونڄے، مرتجز دی زیارت ہو ونڄے۔ زیارت ہو ڳئی۔ میں جملہ پڑھݨ چاہنداں حسین لجپال دی شہادت دا، حسین لجپال دی شہادت دا۔ اڄ میں ترائے سوال کریندا۔ سوال ہکو ہے، لیکن پہلے اے عزادار میکوں جواب ݙیون، تہاݙے پیر حسین کوں ضرباں کتنی لڳین؟ 13 لڳین، 13 لڳین۔ کتنا لڳین؟ 13۔ ایں پاسوں وی آواز آئی ہے، ضرباں 13 لڳین۔ ایں پاسوں وی آواز آئی ہے، ضرباں 13 لڳین۔ بھائی جان، ایں کوں تھوڑا ایزی کرو، چونکہ گریہ اتنا ودھ ڳئے کہ میݙی آواز ساتھ نہیں پئی ݙے سڳدی۔ ایں پاسوں وی آواز آئی ہے، 13، ایں پاسوں وی۔ اگر 13 ضربیں کوں ہر بندہ منیندے تاں اڄ حسین دے گواہ دے سامݨے میں ݙساں چا، ضرباں جو چلین ماحول کیڑھا ہا۔ جݙاں پہلی ضرب چلی ہے، ہک ہکل آئی ہے، ظالما، میݙے پیو کوں نہ مار۔ جݙاں ݙوجھی ضرب چلی ہے، آواز آندی ہے، میݙے بابے کوں نہ مار۔ جݙاں تریجھی ضرب چلی ہے، آواز آندی ہے، میݙے بابے کوں نہ مار۔ جݙاں چوتھی تے پنجویں ضرب چلی ہے، آواز آندی ہے، میݙے بابے کوں نہ مار۔ جݙاں چھیویں ضرب چلی ہے، آواز آندی ہے، میݙے بابے کوں نہ مار۔ جݙاں ستویں ضرب چلی ہے، آواز آندی ہے، میݙے بابے کوں نہ مار۔ اگر سر چاؤ تے مصائب سݨو تاں لفظ آکھݨا چاہنداں، جیڑھے ویلے اٹھویں ضرب چلی ہے، آواز آندی ہے، ظالما، میݙی دھی کوں نہ مار۔ پہلے، بسم اللہ، بسم اللہ، توں سمجھ ڳئے بھائی جان۔ پہلے آواز آندی ہئی، میݙے بابے کوں نہ مار، ول آواز آندی ہئی، میݙی دھی کوں نہ مار۔ گھن ونڄو بھائی جان۔ ہک دا ہک جملہ مصائب دا پڑھاں جو۔ ہک دا ہک جملہ۔ تھوڑا جیہا دور گھن ونڄو۔ تھوڑا جیہا۔ ہک دا ہک جملہ مصائب دا میکوں پڑھاں جو۔ میں کیا گزارش کیتی ہے؟ میں کیا گزارش کیتی ہے کہ ست ضربیں تے آواز آئی ہے۔ ست ضربیں تائیں میݙے بابے کوں نہ مار۔ اٹھویں ضرب دے بعد آواز آندی ہے، میݙی دھی کوں نہ مار، میݙی دھی کوں نہ مار۔ اچھا، میں تیݙے اتے سوال کرینداں، اگر پیو مریندا پیا ہووے تے دھی ݙیہدی کھڑی ہووے، دھی پچھی تے ول ویندی ہے گھر ݙے؟ جیڑھے ویلے پیو دی کٹی دی گردن ݙٹھی ہس نا، ایویں آئی ہے جیویں تسا پرندہ پاݨی تے آندے۔ پیو دی کٹی ہوئی گردن تے سیݨ معصومہ ایویں سر چا رکھے، نکے نکے ہتھ ٻدھ تے پیو دے قاتل کوں آہدی ہے، یا میݙے پیو کوں نہ مار یا پہلے میکوں مار۔ آواز آندی ہے یا، واہ واہ، آواز آندی ہے، میں نوکر ہاں، یا میکوں مار یا میݙے بابے کوں نہ، میں نوکر ہاں۔ واہ واہ۔ یا بسم اللہ، میں نوکر ہاں۔ ہک روایت سݨاواں چا، مرشد، ہک روایت سݨاواں چا، جیندی روایت نہ سجاد کیتی ہے، اے راوی کون ہے؟ نہ سجاد ݙسیے، نہ محمد باقر ݙسیے، نہ حسین دی بھیݨیں ݙسیے۔ اے او روایت ہے جیڑھی شمر خود ݙسیے، جیڑھی شمر خود ݙسیے۔ صاحب توضیح عزا علامہ حسین بیگ دہلوی لکھدے، او آہدے شمر روایت کریندے، جیڑھے ویلے غریب دیاں ادھ رڳاں کٹین نا، حسین لڄپال دا ناحق خون فوارہ مار تے اتے اݙیے، فوارہ مار تے اݙیے۔ شمر آہدے میں غور کر تے ݙٹھے، خون اتے ویندا ہا، نہ سڄے ڈھہندا ہا، نہ کھٻے ڈھہندا ہا، نہ ایں پاسے ڈھہندا ہا۔ شمر آہدے میݙے دل اچ اے ہک سوچ آئی ہے جو میں اتے ݙیکھاں، غریب دا خون کیڑھے پاسے ویندا پئے۔ او آہدے میݙے دل اچ ہا، اڄاں میں اپݨا سر اٹھیندا پیا ہم۔ کوئی شیعہ بھائیو، تہاݙا امام ایݙا وݙا باخبر ہا کہ ایں سر چاتے یا سجدے دی حالت اچ حسین لڄپال شمر دے سر تے ہتھ رکھے۔ آواز آندی ہے، شمر، اتے نہ ݙیکھ، کیوں ݙیہدا ہیں؟ آواز آندی ہے، بتول دا پترا، ݙیہداں تیرا خون کن پیا ویندے۔ آواز آندی ہے، اتے نہ ݙیکھ، میݙی ماء زہرا آئی ودی ہے۔ آواز آندی ہے، چادر تطہیر دا پاند کھنڈائی ودی ہے تے آہدی ودی ہے، میݙا اللہ، انہاں زلفاں دے وچ ہتھ پائی ٻیٹھے، اگر ہک زلف ٹٹ ونڄے ہا، کنگھی ݙے۔ حوصلہ بھائی، واہ واہ، کیا بات ہے۔ مولا تہاکوں سلامت رکھے، مولا سلامت رکھے۔ بھائی جان، بسم اللہ۔ میں آہداں اے جملہ یا سید سمجھسن یا او سمجھسے جیڑھا ایں عمر توں گھن تے مجلساں سݨدا آندے۔ پیو دی گردن تے جو ڈھٹھی ہے، ہݨ ہر پاسے جو ماتم ہے، کیا میں سخت روایت پڑھ سڳداں؟ جیکوں سمجھ آ ڳئی او گھر تے ہی روسے۔ جݙاں دھی پیو دی گردن تے ڈھٹھی پئی ہئی، راوی آہدے بے غیرت نے معصومہ کوں ایویں اٹھائے جیویں حارث مسلم دے پتر کوں اٹھایا ہا۔ جیویں حارث مسلم دے پتر کوں اٹھایا ہا، ایں رنگ اچ اٹھائے، کوئی ایسی مکاݨ ݙتی اس۔ حسین دے 4 سالاں دی دھی اوں پاسے دوڑی ہے جتھ مݨ دریا تے غازی ستا ہویا ہا۔ ہکل مار تے آہدی ہے، چاچا غازی، آ ݙیکھ، چاچا آ ݙیکھ، کربلا وچ لٹ پئے ڳئی ہے۔ بھائی جان، تساں ماتم کھڑے کریندے وے، عزادار چھوٹے چھوٹے ٻچے وی ماتم ٻیٹھے کریندن تے سر دا پرسہ پئے ݙیندن۔ تاں جیڑھے سید ٻیٹھے وے، اڄ ماحول ایسا بݨ ڳئے۔ میں تاریخ اچ پڑھیے کہ جیڑھا مرتجز نامی گھوڑا آئے نا سائیں، پہنچا کتھے؟ پہنچا اوتھے جتھ مستوراں ہن۔ بھائی جان، ہک مرتبہ ایں گھوڑے دا رخ پرتے موڑو چا مستورات والے پاسے۔ جیڑھی روایت میں ہݨ تاریخ اچ پڑھی ہے، بھائی ایندی آواز ودھا ݙے۔ جیڑھی روایت، بس بھائی اتھائیں کھڑا ݙے۔ میں تاریخ اچ ایہو جملہ پڑھے، سائن گواہ ہے کہ جݙاں مرتجز نامی گھوڑا آ کھڑے نا، 120 مستور اٹھی تے گھوڑے کوں ویڑھ ڳئی ہے۔ کہیں پچھے میݙا بھرا کتھ لتھا ہا؟ کہیں پچھے میݙا بابا کتھ لتھا ہا؟ کہیں آکھے میکوں ݙس، میݙے بابے کوں مارݨ والے کتنے ہن؟ میکوں غازی دی قسم ہے، تاریخ آہدی ہے، علی اصغر دی پاک امڑی گھوڑے دے ڳل اچ ٻاہیں پاتن۔ آواز آندی ہے، نہ قاتل پچھدی آں، نہ لہݨ پچھدی آں، میں ایہو کجھ پچھدی آں، جݙاں اصغر دا بابا مریندا رہ ڳئے، کہیں پاݨی پلایا ہا؟ حسین جو مریندا رہ ڳئے، کہیں پاݨی پلایا ہا؟ گھوڑا رو تے آہدے، آمدݨ خیر دی ہووی، 13 ضرباں چلدیاں رہ ڳئن، پاݨی کہیں نی پلایا۔ قتل عطشان، تیݙا سردار تسا ماریا ڳئے۔ ماتم حسین، مولا منظور فرمائے۔